The bomb-shattered buildings of the Damascus suburb of Jobar sit just a few kilometers from the center of the city. But through the long, brutal years of Syria's war, its beleaguered residents have somehow held out against the forces of the Assad regime. In the first of two exclusive reports, People in Power goes behind the scenes to find out how they've survived so long amid the rubble, and why they've been so determined to cling on despite repeated attempts to drive them out. الشام لولا المظالم كانت فوق المدن جنة يا با واللي بيدعي على الشام ربي تحرم الجنة ما هي جوبر قلبنا الجريح والله. احنا بالقرن ال 21 شوف اثار الدمار. تقول احنا بالحرب العالميه الثانيه. A besieged enclave in the east of Syria's capital, in the sixth year of a cruel war. Over 250,000 people used to live in Jobar, filling the streets with life and noise. Now, only 200 families remain, somehow holding out amid the ruins as thorns in the side of President Bashar al-Assad. It's the festival of Eid, and all who can make it have come to the local mosque deep underground. But it's not a time for celebration. وإذا بالمولى سبحانه وتعالى يكرمه بتلك الخاتمة الطيبة. The dead are also remembered here in Jobar's ancient bomb-shattered cemetery. Abu Fahd has been an undertaker in Jobar for more than 50 years. Many of his own family now lie amid these broken tombs. تمر بدها كذا بصير بيشتغل فيها. تعودوا العالم صار بموت الميت يعني كانوا من زمان قبل الثوره كان اذا مات واحد الحزن والكذا وهلا الحمد لله يعني خلص العالم تعودت انه مات صار الطفل لما عم يموت ابوه عم يطلع هيك بعد شويه خلص أبي راعى الجنة. So how did Jobar come to this? To such death and dreadful destruction? It all began in the very earliest Arab Spring days of the uprising, when the people here
joined the first optimistic anti-government protests. But peaceful protest only invited a brutal response. Soon, the number of the regime's victims started to grow. والله يا ابني كنا أول شيء نظام اسمه نظام ولكن هو بالعكس ظالم ظالم. أم محمد is a widow and lives on her own. Her only son was killed 3 years ago. He was just 18. ثورة لما طلعوا صار يمشي مظاهرات بالشوارع عم يطالبوا بالحرية ويطالبوا ببلدهم يعني ويطالبوا بالمعتقلين. اعتقل من أخذ كثير اعتقل من الشباب وقتل كثير من الشباب وبجملتهم ابني اعتقلوا الأمن ضل 9 شهور وإني معتقلينه وما أعرف وينه وهيك وأنا كنت فرحانة وبنفس الوقت زعلانة على المعتقلين وعلى الشباب اللي استشهدوا. As the protests grew louder and opinions hardened, the regime became more aggressive, sending in the army and using heavier, more destructive weapons to punish its opponents. Bit by bit, this once prosperous Damascus suburb, just a few kilometers from the heart of the city, was to be reduced to rubble. على ما بوسك يا كناية وظل ترجع الكناية لحلق يا رب ترجع ترجع الأمور مثل ما هي يا رب. هاي محطة حمامة هون هون نقطة العلام لجوبر كله تمام. هاي هون حمامة وعلى ما سميت حمامة حمامة السلام هون. أبو عدنان الحلبي formerly a local real estate tycoon still lives in Jobar with his family. جوبر قبل الثورة كانت بدي أقول لك يعني عروسة كانت عروس جوبر كان شارع إصمعي من أحلى شوارع في جوبر كان أحسن من سوق الحميدية من فضل الله وكان البياعين والزحمة كنا عنا زحمة بشكل كنا خاصة برمضان والعيد ما حدا يحسن يفوت على جوبر بسكليته ما يفوت على شارع إصمعي. The devastation left no building in Jobar untouched, be it old or new. كنا شاكتين بسارع إصمعي هذا المحل هون كان أفروغه 10 ملايين و12 مليون هذا كان سوق أفضع من سوق الحميدية إن شاء الله. Now the district is an eerie shattered wreck. Street after street of ruined homes, shops and public buildings shredded by high explosives. قليل من الأبنية اللي لساتها صالحة للسكن. يعني أكثر من 90% من أبنية الحي غير صالحة للسكن بصراحة. السلام عليكم. شايف أخي الكريم؟ هاي جمعة. هي جامع جوبر الكبير. سبحان الله. أبو حافظ is chairman of the Council of Free Jobar. Part mayor and part imam to a community that refuses to give in to the regime. سمينا أي ساحة بساحة الشهداء. رحنا بساط خضر نحن هنطلع بساط خضر هنطلع بساط بس مو الخضر هنطلع سياراتنا وعلى الأسر إن شاء الله. هذا الحي نال الكثير من الإجرام بسبب قربه من العاصمة دمشق. فنحن أخي الكريم نحن على بعد 500 متر تقريبا من ثاني أهم ساحة من ساحات العاصمة دمشق هي ساحة العباسين. فهذا الموقع وهذه الجغرافيا جعلت هذا الحي بصراحة هو رأس الحرب في هذه الغوطة ونعلم جميعا بأن الغوطة هي رأس الحرب في الثورة السورية. Ghouta is the largest remaining rebel bastion on the outskirts of Damascus. Jutting out into government territory, Jobar has been on the front lines since the conflict began.
As the uprising escalated into open war over 2012, wrestling control of the enclave back from the rebels became a key regime objective, whatever the cost in civilian lives. Inevitably, many of the casualties were children. أنا حبيتكم معكم لحتى نحييكم عم نحتك فيه وعم قاتل هالإرهابيين وعم دافع عن البلد. To emphasize the importance of this crucial battleground, President Bashar even made this painfully choreographed visit to his troops on the Jobar front. يعطيكم العافية. لحظة خير. سيد الرئيس. نحن جينا شد همتنا فيكم. إن شاء الله فيكم. إن شاء الله فيكم. اطلعوا هلأ كيلومتر واحد برا جوبر وتشوفوا الناس كل أمورها كويسة. السبب هو بطولتكم ورجولكم. But any blessings Assad may have given his army did not extend to the people of Jobar, against whom he was soon using chemical weapons. One especially deadly attack in August 2013 reportedly involved the use of the banned nerve agent, sarin. According to many international observers, including French government scientists, the victim's symptoms were certainly consistent with exposure to a nerve agent. This was denied by the Assad regime. The precise death toll from the 2013 attack has never been fully established. The United Nations put the figure around 600. The Syrian opposition said fatalities were nearer 1,300. A large number of the dead were children. طلعت دغري لفوق انا على البنايه ضربت الباب هيك لقيت الباب مفتوح. طلعت هيك لقيت ثلاثه زباد على تمهم وشلون نايمين ثلاثه لابسين بدهم يهربوا مو حسنانين يهربوا. من الريح الكيماوي ماتوا ثلاثة. لقيت سوريا بنتي بالأرض وابنها على حضنها هيك. شوف على المنظر يعني. وجوزها كمان على إيدها هيك حملتهم. يا لطيف الله يرحمهم الله يتقبلهم. إنا لله وإنا إليه راجعون. أخذتهم بعدين دغري كفنتهم وأخذتهم دفنتهم. Abu Fahd has lost more than 20 members of his family. أصرت جوز أخواتي البنات دفنت منهم أربعة ودفنت أولاد أختي كمان تقريبا أولاد أخواتي البنات يعني تقريبا شيء أربعة منه شايف كيف ودفنت أسرتي وشاهد بناتي وأسرتي يعني لبناتي أنا كمان دفنت منهم اثنين ودفنت أولاد أخي كمان دفنت أولاد عمي كتار. Most of Jobar's residents have long since fled the war here. The few thousand who remain, especially the civilians determined whatever the cost to cling on to their homes, eke out a strange existence under the ruins. ما في حدا تعودنا ماما. ما بسمع إلا صوت الضرب، صوت الطيارة. الطيارة عم تضرب صواريخ موجهة علينا ماما. عم يضربوا راجمات علينا. ما بسمع إلا قتل فلان، قتلت فلانة، قتلت عائلة كاملة.
ما بسمع الا هيك. هذا اللي عم نسمع الاخبار ماما. ما في يا ام يرحميني، ما في حدا عم يرحمنا، ما في حدا من النظام عم يرحمنا ماما. خايفه على جمالك كلياتهم شو بيقولوا؟ شب شهم، كلهم شباب محترمين ومن عائلات محترمة. والله عادتهم مثل أولادي. إيه والله، هن إذا غلوا الشاي بيقولوا يا أمي تعي اشربي، يا أمي تعي كلي. وأنا نفس الشيء كمان، وعم يدافعوا عن وطنهم، والوطن غالي يا أمي، الوطن غالي. واقفين على خط الجبهة بالبرد بالصعوبة، بروسيا صغيرة ضد طيارة اللي عم تضرب علينا، ضد الصواريخ، ضد الراجمات، وما حسن يفوتوا على بلد. Whatever it may have become in other parts of Syria, the conflict in Jobar shows few signs of being driven by sectarian fervor. Though committed to the revolution, most of the fighters who defend these ruined buildings do so because beneath them lie the homes and the businesses and ordinary lives that one day they hope to rebuild. ما حدا بيتمنى يحمل سلاح، وما حدا بيتمنى الدمار والقتل والهيك. نحن يعني بنضل انسان بالنهايه، يعني حملنا يعني مثل اغصن الزيتون، ملافتات كذا، مظاهرات سلميه بطريقه حضاريه، بس النظام ما فهم ولا تقبل هذا الشيء، لحتى جبر انه يعني هو جبرنا انه تصير الثوره مسلحه. صدام، a father of three, used to run a Jobar grocery store before taking up arms to defend his hometown. انضربت البنى التحتيه، العاصفه مدارس، العاصفه جوامع، العاصفه بيوت بجوبر، العاصفه اسواق، لا محلات تجاريه، انعدمت الحياه بشكل نهائي. وهي ليكم هي الشام على بعد امتار، وان شاء الله الله يكرمنا ندخل دمشق باذن الله. النظام عم يدعي انه نحن عصابات مسلحه، ونحن جايين من الشيشان وافغانستان ومرتزقه وبالمصاري وبالمال جايين. لا، نحن كنا هون كلياتنا عندنا بيوت وعندنا سيارات وعندنا محلات وقاعدين بالبلد، بس نحن ما رضينا بالذل، ما رضينا ممن كان يجي يفت يدعس بيتك ويفوت ياخذ مرتك قدامك واختك وابنك ويقول لك شو اعتقال، نحن ما رضينا. The people of Free Jobar are determined to keep life as normal as possible. Setting up ad hoc council departments to provide local services. أغلب ما نقدمه لأهلنا في هذه المكاتب هي خدمات مجانية، سواء كان في قسم الإسعاف أو قسم الاستشفاء في أو قسم العيادات أو الصيدلية في من الناحية الطبية أو المدارس. ثم الخدمات التي نقدمها من ناحية الكهرباء والماء، أيضا مكتب الدفاع المدني في حال سقوط أي قذيفة أو صاروخ من هذه العصابة الأسدية مباشرة يعمل على مدار الساعة. Jobaranis have even managed to keep some schools open. يعني نحن الإمكانيات الموجودة بين إيدينا صراحة هي ما استطعنا إخراجه من المدارس المدمرة. بعض الأثاث وبعض المقاعد وبعض المعدات التدريسية إلى الأقبية، يعني لا نستطيع أن تكون مدرسة مدارسنا على وجه الأرض بصراحة. Today, with our cameras present, the children have gathered outside to send a message to the free world. The council's efforts to try and restore basic services frequently come up against regime efforts to stop them, such as diverting Damascus's sewage system in an attempt to flush out Jobar's residents.
في هذا الحي عندما سلطت هذه العصابة الأسدية الصرف الصحي على مياه الشرب، أيضا تسببت ببعض الأمراض من أمراض الأمعاء وغيرها من الأمراض. النظام ما حسن ياخذ جوبر بسلاح وبالمدفعية، عم يغرقنا تغريق، والحمد لله رحنا رب العالمين نحن عم نمشي هالمي وناخذها ونصقي فيها. We found others even more determined to cling on to some aspects of their old lives. كل هالشيء اللي صار وهالقصف وما قصف ولساتنا بحي جوبر عم نكش حمام. على الأسطوح ما بنحسن نطلع، صرنا كش بطابق بينا هي. انت عارف؟ هن بيكمشونا النظام ونحن بنكمش له. ايه والحمد لله لساتنا صامدين. والله الأوضاع عادية ما فرق علينا شيء. عم نكش حمام ونحط راسنا وننام ونكمل في شيء. Yet only 3 days after we filmed this interview, things did change for Abu Shadi. He and his wife were killed when their house was bombed from the air. Although the distance between the two sides at the front line is just a few hundred meters, the largest number of Jobar's casualties have come from regime airstrikes. تجاوز عدد شهداء أبناء الحي لأكثر من 2500 شهيد، وعندنا أكثر من 1200 يتيم وأكثر من 600 معتقل. فأخي الكريم، لم يبقى بيت من بيوت أبناء جوبر إلا وبه شهيد أو معتقل أو مصاب أو مصاب بشلل أو مصاب بفقد عضو من أعضائه. هذا أيضا مما زاد الإصرار والعزيمة في أبناء ونفوس الشباب على إكمال المسير. هاي البيوت لا تفكرها مجرد دمار ومجرد ركام، مجرد هذا كل بيت، كل دمار، كل حجر في له قصة وله حكاية وله ذكريات، وفي تحته شهيد. هذا حالنا، اللهم هذا حالنا لا يخفى عليك. شوفت عينا بس تلاقي المي. روحوا شوفوا قدام بيتنا كله هذا مبالح. شي 3 أسابيع ضربت علينا الطيارة أختي، شوفوا واسع شو صار فيه. بلح فكيناها قطب. ضربتك الطيارة؟ توجعتي؟ إيه توجعت شوي. ذلك ده؟ إيه. ذلك ده؟ عبتنا جوب الدم. ماي مصاري كمان. ليش هذا بتطلع من جوبك؟ ليش هذا بتطلع من جوبك؟ أحسن أنا هون في أكل بس قفى بطنا، إذا بدنا نروح لكافي معنا حق أكل. أختي كيلو بدها حليب. أيوه. ما في معنا حق حليب شام أختي. أنا ما طلعت من جوبر لأني ما بحس أطلع من جوبر. أنا مثل ما بيقولوا الله يرحم أهل الأمثال، أنا مثل السمك إذا بطلع برات جوبر بموت. ما بحسن كل يوم إلا ما شم ريحة جوبر وتراب جوبر. أنا جوبراني وما بحسن إلا غير هيك. نحن ما منخون دماء شهدائنا، شايف كيف استشهدوا وقتلونا ونخونهم؟ لا، ما منريد الظلمة. نحن دمنا مو رخيص علينا، غالي دمنا علينا وغالي دم اولادنا يا امي علينا. الوطن غالي يا ابني، دم الشهداء بالتراب جوا النعجان. Whether driven by optimism, stubbornness or courage, the surviving residents of Jobar show no signs of bowing to the Assad regime and leaving their shattered town. حي جوبر
هذا دمنا بقلبه، هذا عجيتنا بقلبه، هي تراثنا، هي بيوتنا، هي عزنا، هي مطرح ما خلقنا هون، هون ربينا. جوبر معجوزة يا ولدي، أصحك تفكر يوما ما إنه جوبر تنهان، شو من صار فيها بدها ترجع تنعز وتصير، وهي جوبر. But that may depend on the capacity of those who fight to defend Jobar, to hold out against the regime's increasingly ferocious attacks. In the next episode of People in Power, as the siege intensifies, we go on to Jobar's perilous front line.